نسد کیا ماد چھی آدمی کی یارو آدمی کی یارو سوال چھ آدمی کی یارو من بلاج تس مامان چکوئی دا من بلاج تس مامان بلاج تس مامان انکارو کران انکارو نس کیا سوال چھ آدمی کی یارو آدمی کی یارو تقصیر کو تم نہ تقصیر چلو تھا کشتیر کیا چیز تقصیر کیا چیز تقصیر سوئی ہتیر جگرس کرت گو پارو کرت گو نمارو سلام چھ جل جل سلام چھکا جل جل پر کل سلام چھ جل جل سلام چھ جل جل پتہ چھم مور پتیا مارو پتہ پتائی چھمنا مون پتائی لارو پتائی لارو کوئی وقت چھمنا مون پتائی لارو پتائی لارو کیسے چھو تیار کرمت ایم ٹی آئی والے دستیاب چھو شاہ انٹرپرائز لال چوک چکن میں دینائی میں زور تھا سینائی میں زور تھا سینائی نہیں زور تھا سینائی چھوڑا سینائی زور تھا
सपनों जाने अमारो जाने अमारो सपनों जाने अमारो जाने अमारो सलाम का जियारो सलाम का जियारो मनार शाह कलांदार यही दम बेहतर यही दम बेहतर मनार शाह कलांदार यही दम बेहतर यही दम बेहतर यो है दम बेहतर करी करारो करी कुरस करी करारो करी एकरारो करी तबई चुप के वादस करान इनकारो करान इनकारो